نه بابا نه. ائين مان ڪونه ڪندس. باقي جيڪو به شرط رکندو نه اهو مون کي قبول آ. جيڪو ڏوهه ڏنڊ رکندو مان ڀري ڏيڻ لاء تيار آ. مان چيو مجيري کي دورو پئجي ويو الائي ڇا ۽ مجيري ڳالهين کان پهرين ئي هار مڃي ورتي. ڇا ٻڌو؟ صحيح آ. مجيري تي ڏنڊ پوء به زبرو رکجوس. بابا تون به دنبو ڪوئي سڀني کي گهڻي کارائي نه. کرپيلا او کرپيلا هو شرط رکي. ان سان گڏ آفيسر سان ڦٽ ڦٽي ڀڄڻ جو مقابلو به ڪرڻو اٿئي. ڇا ٻڌي؟ واهه جو ٿيندو. تو ته ڏسڻ ۾ ڏاڍو مزو ايندو. ها رکو مقابلي جي تاريخ ڪڏهن ٿا رکو ڀا؟ پوء ته ڀا جهنڊيون تيار ڪيون نه ڀا. بابا ڳالهه ٻڌو. دنبي واري ڳالهه مون کي سورانا قبول آ. سڀاڻي مان دنبو ڪوئي هتي ئي توهان سڀني کي کارائيندس. پر ڳالهه ٻڌو. آفيسر سان ڪهڙو مقابلو آ؟ مجيري، دوستي، برادري، ڀائپي پنهنجي جاء تي، باقي مقابلو پنهنجي جاء تي. سچ آهين آفيسر سچ آهين. ڳالهه سڌي ڪري ڇڏي ها. جي توکي سڌو ڪيو ني نه. مڃيوسين پوء مڃيوسين. هاڻي خبر پوندي توهان جي ته ڪير پڪو ڊليور آهي ۽ ڪير ڪچو. باقي آفيسر سان مقابلو مان هڪ شرط تي ڪندس. جيڪڏهن توهان کي قبول آ ته مان مقابلو ڪندس، جي ناهي ته پوء مان مقابلو ڪونه ڪندس. ٻڌايو ڪهڙي شرط؟ پهريان جيڪڏهن منهنجو شرط قبول ڪندؤ ته مان توهان کي ٻڌائيندس، جي نه ڪندو ته مان نه ٻڌائيندس. شرط جي خبر ته پئي ڪيئن قبول ڪنداسين؟ پهريان مان توهان کي شرط ڪيئن ٻڌائيندس؟ قبول ڪندو ته ٻڌائيندوسانو نه. نه ته بابا ڳالهه اٿو سڌي. مان پٽ پٽي ڀڄائيندس ئي ڪونه. ادا ڏٺو مون توهان کي چيو نه وڏو اٽڪلي آ ڪٿي نه ڪٿي اسان کي ڦاسائيندو. ڇا ٻڌو؟ شرط قبول آهي مجيري. هاڻي ٻڌاء. شرط منهنجو اهو آ ته جيڪڏهن شرط مون کٽي نه ته مان توهان کي دنبو ڪونه کارائيندس. توهان سڀ دنبي جي جاء تي ڪرڙ جون ڪاٺيون چٻاڙجو. ڇا؟ ڪرڙ جون ڪاٺيون؟ جيڪڏهن تو کٽيو ته انهن سڀني کي دنبو مان کارائيندس. جيڪڏهن مان کٽيو ته پوء سڀني کي دنبو تون کارائيندين. پر مان فيصلو ٿي ويو. ويهه ويهه فيصلو ٿي ويو. ڇا ٻڌو؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.